ناظرين سنڌ جي ٻئي نمبر وڏي شهر ۽ ثقافتي مرڪز حيدرآباد ۾ پهريون ڀيرو فور اسٽار هوٽل تعمير ٿي رهيو آهي. رمادا ٽاور نالي ان عمارت ۾ ٻيو ڇا ڇا شامل هوندو؟ وڌيڪ تفصيل عرفان علي ٻگهيو جي هن report ۾. M S builders ۽ developers پاران نئين تعمير ٿيندڙ رمادا ٽاور جي لانچنگ تقريب حيدرآباد ۾ ٿي گذري. تقريب دوران ايم ايس بلڊرز جي ڊائريڪٽر عبيد راجپوت ۽ رمادا ٽاور جي سي اي او ٻڌايو ته هو حيدرآباد ۾ پهريون ڀيرو فور اسٽار هوٽل تعمير ڪري رهيا آهن. هنن ٻڌايو ته اٺ ماڙ عمارت ۾ نه رڳو four star hotel, restaurants, shopping malls پر رهائشي اپارٽمينٽس پڻ شامل هوندا. سندن چوڻ هو ته هي پهريون پروجيڪٽ آهي جنهن جي لانچنگ کان اڳ ئي ڪنسٽرڪشن جو ڪم شروع ٿي چڪو آهي ۽ ايندڙ ٽن سالن اندر هي پراجيڪٽ مڪمل ٿي ويندو. رماتا ٺاهيون ٿا پون ايڪڙ تي آ 120 روم آهن حيدرآباد ۾ انهن جي ضرورت هئي ني اسان جي بلڪل نارمل ريٽ هوندا انهن جا. ڪمرشل فيچرز آهي ڪي يي بيسڪلي مڪس يوز بلڊنگ هي اس مين ريزيڊنشل يونٽ بي هين برانڊيڊ ريزيڊنشل اپارٽمينٽ بي هي اور ايڪ هوٽل بي هي هم ني تمام سهولت کو مدنظر رکتي هوئي مال ڪي انٽرنس الگ رکي هي اپارٽمينٽ ڪي لوبي انٽرنس ان ڪي لفٽ سيپريٽ هي. Ramada group hotels and resort group ڪا ايڪ برانڊ هي اور انٽرنيشنل برانڊ هي يي اس وقت 65 ملڪون مين 1.5 لاک سي زائد ڪمرون مين مهمانون ڪي مهمان نوازي ڪر رها هي. ٽريول ڪرتي هي سکر سي يا لاڙڪاڻي سي آتي هين اب هماري پاس ڪوئي حيدرآباد مين ايسي اڇي اڪوموڊيشن نهي هي جهان هم رڪ ڪي رات اسٽي ڪري اور اپنا ڊرائيونگ ڪو اپنا اپني ٽائرڊنيس ڪو ختم ڪرين اور اسي وجه سي هم ڪراچي موو هو جاتي هين. جب يي چيز ملي گي تو اپنا ڊيفينيٽلي اڪنامڪ بوسٽ هوگي حيدرآباد ڪي ريونيو جو ڪراچي ڪو جاتا هي وو حيدرآباد ڪو ملي گا. هي هڪڙو مڪسڊ يوز پروجيڪٽ آهي جيڪو ڪمرشل، ريزيڊنشل اپارٽمينٽس ۽ ان سان گڏو گڏ هوٽل اپارٽمينٽس آهي. هي پنهنجي نوعيت جو پهريون پروجيڪٽ آهي جنهن ۾ ٽي مختلف ڪمپوننٽس هڪڙي بلڊنگ جي اندر ايڊ آن ڪري اسان ان کي ڊزائين ڪريو آهي. پهريون دفعو فور اسٽار هوٽل حيدرآباد ۾ آيو آهي جيڪو انٽرنيشنل اسٽينڊرڊس تي ڊزائن ڪيو ويو آهي انٽرنيشنل اسٽينڊرڊ جو هي پروجيڪٽ آهي سو الله سائين آساني ڪندو انشاء تعالي ماڻهن جو ريسپانس ڏاڍو زبردست آيو آهي هن جي حوالي سان ۽ هي واحد پروجيڪٽ آهي جيڪو توهان کي ٻڌايان ته لانچنگ کان پهرين جنهن جي ڪنسٽرڪشن اسٽارٽ ٿي چڪي آهي. حيدرآباد ۾ ڪمي ٿي ايڪ فور اسٽار هوٽل ڪي تو هم ني انٽروڊيوس ڪيا مڪس يوز بلڊنگ جس مين آپ ڪو اپارٽمينٽس مالز اينڊ هوٽل ڪي فيسلٽيز ملين گي اس پروجيڪٽ ڪي اندر يي گرائونڊ پلس 8 ڪا پروجيڪٽ هي اور انشاء الله حيدرآباد ڪو هم يي 3 سال ڪي اندر ڊليور ڪر دين گي. تقريب دوران رمادا ٽاور بابت ٺاهيل ڊاڪيومينٽري پڻ شرڪت ڪندڙن کي ڏيکاري وئي. جهڪتا نهين فن ڪا معيار، جهان هو سڪون ڪا راج، خوشيان ڪل اور آج. رمادا هوٽل ڪي روايتي مهمان نوازي، والهانه استقبال اب باب سم ۾ ڀي بهت جلد. رمادا حيدرآباد ۾ پهلي بار فور اسٽار هوٽل ڪي پرآسائش زندگي. رمادا ٽاور جي لانچنگ تقريب ۾ commissioner Hyderabad Abbas Baloch, D I G Hyderabad Pir Muhammad Shah, deputy commissioner Fawad Soomro سميت سياسي سماجي اڳواڻن، بلڊرز، ڪاروباري شخصيتن ۽ شهرين جي وڏي انگ شرڪت ڪئي.